an bɛ ka taa sulemu fɛ nka nin waati in na a bɛɛ lajɛlen b'a kalama binkali mun kɛra an karamɔgɔ Sheikh Ahmed Hamahullah ka denbaya kan an karamɔgɔ Sheikh Ahmed Hamahullah yɛrɛ kan fo ka taa se a ka den a denw ma fo ka taa se a mɔdenw ma ayiwa mɔgɔw dɔ fɛ n'u bɛ k'u yɛrɛ danbe katara ayiwa Mohamed Murjiw ma k'a fɔ ko kunsin fana ma y'a la fo k'a fɔ dama ko kalanden dɔ ye Mohamed Murja ka kasida beetu dama dama fo ko de kɛra sababu ye ayiwa ka fitina dɔ wuli fo ka taa shanalakaw dɔgɔya ayiwa an t'a fɔ ko an bɛna k'a fɔ ko an bɛna olu jaabi yonga yɔrɔ dɔ bɛ yen an b'o fɔ inshallahu o yɔrɔ ye jumɛn o de ye Mohamed Murja yɛrɛ kɔni ye kasida minnu fɔ n'ala sɔnna an b'a lajɛ mun mana nɔgɔya an bolo an b'o fɔ ɲɔgɔn ye a yɛrɛ ka kumakanw de don n'a y'a sɔrɔ o fɔri de bɛ digiw la u tun kan k'a fɔ a ye k'a fɔ ko mɔkɛ ma ko a kana kɛ ɔ n'a ma kɛ o kuma na n'a kɛra ka kow ɲɛ ɔ u mɔkɛ de y'a kɛ ni jalaki bɛ kɛ u kan k'u mɔkɛ de jalaki u ma kan ka maa wɛrɛ jalaki n'a y'a sɔrɔ u bɛ fɛn fɔ mɔgɔ ye u kan ka fɛn fɔ u mɔkɛ in de a kɔni y'a fɔ donc n'a dun fɔra a bɛ fɔ de tarikhu de don a sɛbɛlen de b'an bolo a bɛ kitabu kɔnɔ a bɛ kasidaw la a bɛ fɔ a ye Sheikh Ahmed Hamahullah tanu ni mun ye ana karamɔgɔ Sheikh Ahmed Hamahullah ka jɔyɔrɔ minnu n'a y'olu fɔ a ye yɛrɛ bila pilasi mun na ale yɛrɛ tun bɛ pilasi mun na san mugan ni ko in kɔnɔna na a kɛra kalanden ye o kɔfɛ n'a y'a sɔrɔ a ye fɛnw dɔ ye n'o ma bin a ma n'o ma ɲɛ a ma n'a senna k'a yɛrɛ ta ayiwa a y'a yɛrɛ ta ta cogo mun na n'o de ma bɛn n'olu b'a fɛ k'o de kɛ tabiriru ye k'o de jɛya k'a fɔ k'o de ye tiɲɛ ye k'a fɔ a ye minnu kɛ fɔlɔ la k'o fana tɛ tiɲɛ ɔ o la a ye minnu fɛ fɔlɔ la an b'o fana fɔ kɛ ɔ a tiɲɛ n'a nkalon olu yɛrɛ k'a kiiti u yɛrɛ ka baara kɛ n'a ye u yɛrɛ ka kuma n'a ye u yɛrɛ k'a ta u k'a jaabi anw tɛna k'a fɔ k'an bɛna minnu ye manamanakanw fɔ k'a fɔ an bɛna olu jaabi ayi mɛ an bɛ se ka kuma ni mun ye o de ye de a yɛrɛ ka kumakanw a yɛrɛ ka kumakanw أري موفو أكو يا صاحب الوقت يا من هابه سطط يا من في يده لا إبليس الهوى سلط يا صاحب الوقت يا أني دا أولد أيا ولليك كلما جين ياي كلما جين ياي أيوديك كما دامننا كاسرو مونم بي ni fannu ninnu na u bɛ na ni kuma minnu ye ka ko damakasili ɲɛ fɔlɔ ale ma na n'o ye ale y'i tilen direct k'i damakasi Sheikh Ahmed Hamahullah la a bɛ komi mɔgɔ mun ni jigi latigɛlen i dɛsɛlen i jigi waarulen jigiya foyi t'i bolo n'i bɛ jigi sɛmɛ yɔrɔ ɲini jigi sɛmɛ yɔrɔ mun fana i y'a ye i dalen b'a la k'a fɔ k'o de ye jigi sɛmɛ yɔrɔ ɲuman ye i y'i damakasi ka tɔrɔ ma a ko yaa sahibul waqti waqti tigi n'a fɔra sahibul waqti ayiwa sufi bolo o kɔrɔ dɔnnen don o kɔrɔ de ka kutubu fɛn o fɛn bɛ yen o dɔn waliju fɛn o fɛn bɛ yen o dɔn ala dɔnbaga fɛn o fɛn bɛ yen o dɔn o tigilama de b'o bɛɛ lajɛlen sanfɛ. أكو يا من في يده لا إبليس الهوى سلط صاحب الوقت من الشيطان تعلق بولا في مبارا ولا ما أنا بفنو فيك الشيطان كي ولا كلين تعلق نو بكربلك أنا بكربلك نو هي أي أك فين كتا فين فين أك كفين بلا جلية على تاري أبي كودي أبي نقل ما شيخنا أحمد حماه الله a ye damakasi k'a ye mun fɔ a ko hadha muridun asirun nasu abiduha ko ale ye kalanden ye kalanden mun kɛ n bɛ ka a b'a ni dingɔ bolo kaso la a bɛ ka ni dingɔ in batu a bɛ ka ni dingɔ in batu a b'a ni dingɔ bolo kaso la a bɛ ka ni dingɔ in batu bilbabi a b'i ka da la an karamɔgɔ Sheikh Ahmed Hamahullah abadahu shaitanuhu sabat wa ka shaitani danga toyi o y'a yɔrɔ janya ka bɔ ala la a nana e ka da in na ka n'i ka da kɔngɔ i ka da yɛlɛ a ɲɛ a ka don i ka hadara la a ka kɛ k'i kalanne
أكو يظل يضربه شيطان مثلك عليك قوشي ضرب العدو له جوجوبا أجوجو قوشي تشوغي من جوجو نايا جوجو من نابا قوشي تشوغي من الشيطان مثلك عليك قوشي صبحا مساء صغمني ولا ففي جسماني الهبط فالي فاركول الله فيارة أتسكى فويكتوني. أكو يغره أنه قطب السماء الشيطان مثلك على النجتوني كافوكو على دي قطب يمون ببلا جلي سامف وله في العلم مرتبة كافوكو الدوني با علي كافو مرتبة با علي الدوني لا فاغتر علي رفنا يا يرم مرسى يغطبط أبي بنك ولا نوي أكو وما درى علي ما دو كافو أن العلم منقبة لذي الصفي والتقي والغير منهبط معنى دوني ألبك فيني مغودي مغموني ما سوغان ديليني معنى دوني بي مغودي نفا مغمون سوغان ديلا على في ني على كوي مغمون سيرانا على ني دوني بودي نفا ودي دوني يدوني والغير نو اتنا يدوني سر منهبط وي فيني mumba atigila mabbi halaki dinyo kono fazdad khubuthan wadoni fasode bet jidi ni doni chayra annobet laka chaya ala khubuthin nogoreka wa hal bihi odoni met laka jigina tigiye duna lwara taga dafu ni duguma lache jaihat ad-dur mashibo ko katorol ku ulisa odese atigima يخاف إذ فاشه ذاك الغرور أبسرة ممو أدوني فاسو إن كان بك علم مرسة ممنا وقد خاف الذي هابه واجتاحه الشطط أكو بايع الشيخ أكوسو علينا نكن الشيخ بايع نغنيا علينا نبايعك الشيخ شيخ الختم نودي ختمي يا شيخ نودي أنقر ما الشيخ أحمد حماه الله منيته أكو أودي عليك النتائي أكو ذاك المريد الذي أعداؤه شططوا قال النمنا كجوجو كتش إبليس ناكو جوجو غالي فلو ويا إبليس يا والنفس أنني دنو والدنيا أن الدنيا أتباع هوى أنني دنو باتلي من حل في أسره ألم ونجينا أولوكا سكننا لشهله أكفل بانتيا كوسو السحاط نحت تشانية أي كري كري اللي كان ينقل مشيخ سير أحمد التشانية هذا الزور يشحزه أكون ينقلون في منا لبا سرينغا نا لكم با سرينغا أكم بالس أكم بال الدقو خوف ينقى أكيم بك أنقل مشيخ سير أحمد التشانية سرينغا أس أي سران سركبو على يرو رجاء أني جيجيا وحسن ظن أني أني نمايا منبسط منو يرنكليدو معنا مو فرليدو لأنه سبك داك أنقر الشيخ سير أحمد التجاني أفضل الأشياخ أقربهم ألدي الشيخ بلجل فسمنتي وألدي الشيخ لسر سرماني ألدي كسر الشيخ بلجل من الرسول كبو كتر على كرامة بلا شك سكت من هو الفرط على دي سنين يشجي على دي لسقفين يمين مغي مني أنقل من الشيخ أحمد التجاني أنقل من الشيخ أحمد حماه الله وكي كان لسقفين القيامة جوده أقول لذاك القرب لذاك القرب قد خصت طريقته أسرني نغنين كسو وياك الطريقين كرين كرين بشكر نفس نبارك دالية والفضل نفس منتيا لا تسمع إكاني تلو مجو لمن هرطو مغوية منيو ويرو جانيك بو طريقين نو بكا لغوش والمرجع دي كوتين دي وعلي ريت لك يري جانيك بو طريقين كتلك بوليك بام أكو شيخ الشيوخي شيخ الشيوخ كرمغو كرمغو معنا شيخ بلا جلينك شيخ خطيب الأولياء وليجو أكو وليجوك أيوة
خطبك لنا معناه خطيب الأولياء ولجوك كما بغى معناه ولجوك واجلي كلا ولجوك بلا سرا بغى في القرب والوصل قدما مقعد وسط سرني نغيا نتو نغيا على لا كبو غليلا سيورو بابو لمو يتشامن جتاي أكو يا حم الله أكو يا حم الله أكو إيه الشيخ نحمد حماه الله أنت اليوم وارثهم يعني وني داون أنا تون يعني غريب أبي ما أدب ليبا يعني مرجع ده كتير أبي كافو يا حم الله الدافع لي كان كروت عليه إلى عنان السماء فوق تأسيس سانجا بقولهم في لما لكوت لو بالا أكو يا حم الله أكو إيه الشيخ نحمد حماه الله أنت اليوم وارثه إيه ده يا شيخ أنقل ما الشيخ رحمه التجاني تشيني تعباية بي خليفة إيه ده يا كخليفة قد عشى قد غشى عن نورك الهطط إيك النور الدتورة قد غشى عن نورك الهطط وجيرك أبويك النور لا في أكو أنت الولي أنت الوحيد الذي جلت فضائله أنت الوحيد الذي جلت فضائله أكو آخر ما شيخنا أحمد حماه الله إكله إكله جلت فضائله إدي يمغو يمغو كلام من كفة سمنتيا كروتا لك ب ك ك كتم بلا جلين كفة سمنتيا لا معنا إدي بلا جلين دا كفة سمنتيا لا ونور هديك في البلدان ينبسط لك كان النور ابي دغون نيغون تشا بك جنس كتاف والله اللي حق بقى شنو يا شنو فنمنا قال ما شاء الله احمد حماه الله كان النور ودي ابي دغون نيغون تشي جمانون نيغون تشي كوني ودي يا سي فرانس ودي يا تشي افريك سنترال ودي يا سو شين ودي يا سي امريك ودي يا سي دنيا فانتانين والله يا شنو فنمنا هل ناصر يا تنف اكو شمس الحقيقه شمس الحقيقة تي حقيقة تي تلي مانا تلي تلي مية تي حقيقة تي حقيقة حقيقة تلي مغواث الخليقة دفن تلو ما جنبغا لا غيام يواري كبا النغم كنا بدا تقولي كأيك النور ولا حجب سترى ليرتي ولا شرط أكو إذا أتاك مريداً ثم مكلنين أنا إفه أبيك أبينا يريدما ثم مولى محمد مرجان أنا الشيخ أحمد حماه الله ما لا صفاء له سنيتا دسكن معنا دسكن جيل تكسن كلنديا يري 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 نيفولا قد شانه إثنان كفل بي ولويا تجويا بمعنى ولويا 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 جوجو فلابالا وليا تجويا طوع النفس نيد مبتلي والطرط عن النتو الفاك غوثا الفاك غوثا اكوني ات اكو علي كيم ولا انقر الشيخ احمد حماه الله يا علي كلوماغا كلوماغي وقد لاقته أربعة أيالي بين يغياني كوناني الوصل تقو يغيا والزهد أني دنيبا أني كبا دنينا والإرشاد أني كنا والضبط أني كولوشيلي أكو إن أتى بدوي فيه أربعة نانا نجرفلي جرفلي مين فاليدو ني كوناني والمانان ني مانكان دوي مانكامو مانانان ني كيويلي دوي كيويلي موف كوناني دي باكونو نالي محمد مرجان نانانو يا النزف والطيش والتخليط والغلط سيني اني حكلولي اني نغملي اني فلي الفاكة طودة أكو شيخنا أحمد حماه الله بكم به تحتاط أربعة أبيكم بكم نافو إبي إبوليكة تدغو
يدغو كل كرو كل بكرو تمامين طودا ويأكل دي الفاكة طودا أكو كل بابيكم من ودي أنقر الشيخ أحمد حماه الله يتحطاط أربعة كوناني كيم بك كلين كولي حلم فلو فلو وي هنا نغي كوجو وصفح أني يفا وجود أني فنانزريا والهدى الوسط أني كان مني تشامانشي تاي كان نوري كان تشامانشي تاي زانت كدون الورى في الذات أربعة أكو أي شيخنا أحمد حماه الله جاتي تشيني دافوني نيغونتي كوناني معنى كوناني بي شيخنا أحمد حماه الله جاتي لا وتي ماشي لا البشر نسجيا واتب والنور عن النور والعينان والغنط أكو يحوي ناديك يحويك أكو أبي شيخنا أحمد حماه الله كوليت مد ناد جمع كل نظير من غنتي فيه أربعة كوناني بجمعين الذكر أفلون الذكر والوعظ أني واجلي والتذكير أني نغو هكلي جي والبسط أني فره أكو ولن ترى قط في ناديك أربعة أكو كوناني بي ولوتي شيخنا أحمد حماه الله وكالنين جمعنا أي وتي الهجر نغندتي والقطع أنتي نغنيا والعورة واني نغلب واللغط أني من من كانفوني باتركو وتيك جمعنا أكو حويت خلقا أكو حويت خلقا أي جون من بلدي لين فرنغون كي شيخنا أحمد حماه الله وما تخشاك أربعة كوناني بيسران تيك كافو كولو كي إلا الفحش كوكونيون كولي والغضب أني الدمي والإبعاد أني يري الجنة والحوط أني يري من آيوت إلا في معشر كلهم زانته أربعة إبا جمان يغن تجمم نا يبلا جليل تيني كوناني مانا إكا كالاندو نين يغن تي إيش أخنا أحمد حماه الله سيلم بكا كالاندو نين يغن تي كالاندن ننو جغن من ناني بولولا تقوى فلو فلو على نسرعي وخوف أني وفنى على نسره رجاء رجاء الخير اني هيره جيلي والحوط اني كلوشلي اكو ذا مريد اكو علم مفلنين كما ينفول عليه كلندن ضعيف الاعتقاد كلندن منك عقيد الله في الليد له عيبان اللي بفل بالي يا ويحه هيا لك بنين اذا عاقه الضطط عيبان أكل بفلي حازهما عليه فرنغونك بيس المحوز له فرفين كيرا فنتيني رضا النفس رضا ودي يدي عن النفس أجيبك أبو أنيما نيما نفنغو في تنيا بولو درو أبكا بولو كوي نماني بيس الوصف أكل ما أنكو تتنيني والهبط أقوله من النقص في الأوصاف مشبهما نقص لبا يما انكتلولا فيما انكتلولا ما لله وصف كمال فهو مختبط تقول هذا مريد صادقا فصفا أكون يالي باف أكون يكالن دين يمين يكالن دين مككالن يا يتيه ولا نصيف له كسر نيروتا للكالن يا حقيقة يا يرلا تيه يرلا في الصدق كالن يا تيه لما يرلا كالن يا تيه يرلا كسر عليه رما نيروسر ولا فلو بل ثبتوا مبلغ أكو وقت تسمى مريدا باللسان أبسك كيبي ولكالنية دالتي وما وصف الإرادة في أوصاف من خلطه كالنية يرمى كتوم بيني كالنية وتسر ما لما من يابين يعمي أي إن المريد الذي يأتي المراد وقد درى أكو كالنية كالنية نابنا أكرم غفك أصرا يكرم غدو وقد درى المراد كأصرا يكرم غدو
wala ya'taquhu shahadu faykana abali karamo no minanina ya'tihi munsalikhan nasr doni kela do akana afosilendo min ilmihi kabaka donina an murja de kote ne ya'tihi munsalikhan ni bena karamo fe ni doni kela de ibi foshi kabika donina ne walahu wa qad aslama ar-ruh la man kana yastawtu aba ni di karamo ma ani alache alimur ruh alamur ruhaniya kunana aba ni di akramo ma aba ka duniya bi foshi ka bo ola abobai akwa za muridu akwa le mufleni ale kalan ne bihi aidil aidil hawa la'ibat akwa ni di ngobolo uyetlonge nale لو أبصر الناس ما بسرده غمضوا ني حدا مديون كنياي عليك غندوي نياي كينك بافو كن يكلان دي نيماي كاسرو فيم ما غندول ني على كنيو جرا حدا مديون غمضوا وكم بنيتكو ايوا كلانو اي ربا لامد نيمو حل مرجا كما ودي aire ka kuma wudo ayamunu fankar ma shekh ahmed hamahu allah samu gani ko kalane ya konnana yo na islalaka ninta nafo ola o jijima ano tribunali oba mode unni ewa atloma samu wude bolo ulude kanka jije ola ulude kanka jije ola munna ayenni fo munna tlaka doin fanafo وجابوا ولوده هذا والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.